کراچیا کلاخانے سیرے داوتا محفل کنوں محفل سانی سنگتانی سری صوبہ فرماشیں بازار پر محفل سانی ہے کہ سری میرا خانے فرماشیں سری جماعت فرماشیں بازار باز کہ وزیر فرماشیں حاجی سورہ بے فرماشیں بازار باز شاہناز مریہ فرماشیں وزیران فرماشیں فیروز خان استاد عارف فرماشیں محمد میر فرماشیں استاد زیمو فرماشیں اسنا مریہ فرماشیں کہ وزیر شاہد فرماشیں دفعہ ہر سنگتیا دوستیا میں شہرش دو وجہ تو ہما سنگتا میں کوٹ کوڑیں سلام ادا اللہ رسولہ لوٹاں پاکیاں خدا ناراض نبی میں ایمان سوالیاں چڑھا میں وگو پردہ گزی منا دین توفیہ دیا سونا و سچا نبی کلمہ نصیبہ محمد ٹیم ذکرہ ہر گزی صبح گتنگ میں دا تھا کیا سا ڈوبرا 64 تھی برسا ڈوبرا آما تھیں گوشتی تھی چار روشا بری وسا درا دا سوگ کرو سب درندرنگا چڑی شیطان دا تھی واہرا استی نشا بیر جانگی مردوں ہمیں گا ڈسرا میں تا ہوانگتا نگی آخر دوانا کسنا سجیش تو بیسا کی سوری میرا خان شہرات کٹو نیستنا کستا بڑے مردن بھی دکھ ڈوبرا موجود با آفاد گنڈ ہوئے صحیح نئے آزمان نیمہ رائنا نئے جزگاں پڑے جی نئے لیک لگن دیستا دیا نئے اللہ میں دھرا چولان سی شیر دشتگیں باپ سنواد آموز محمدی بشکن بھی بٹپان لالن شاعر رمائے خاص کریں دوستی دلی گڑر ریڑ گٹتے ہیں سنگ تو برادا کردی ہما ہندن بھی صبح شہر منا دوستی سنینا ہم سوچنا بازیا دئی اولم روش شہر جد گیتا سرا دستا مدی داروستا اولم روش شہر گیتا سرا دستا مدی ماں با منا با تنک لگی سیفرا دا ساڑی فرماش دوست گا خسال گڑر شہر پر رمضان آج بھی ہندہ دوڑ سے دشک بر بانا ہمیں براساں کتی گوشتی روشم منا بھاوا میں ٹیم نندگاں پاسنوی گوشتی ٹیٹی گلشم بیدائیں طلب جزاں چکری گڑر دیسی ہمیں پیدا کرو پیر سو گوئی اکسی مردوں کی گندی سنگ سنگ اندرا ہے خط لازمی جھٹے سگتے گلو راست رکساں تیابتی نیٹے ہمیں گنٹی کسی گوشتی آفت آمامت کیڑ کل ٹوٹلا دا ششٹک سم بچ ہر سا دوستم دی مالا راگی پلوا میں مورگ شینی پس بتی دا کو کیا پسر کرے گڑ چکن ہوٹو کرستی چوافا بنا اوڈر سکھو دلسی مودلڑی دیرن خود سے کرستا کام لٹام راوری یکیش کھلا مجلا من ٹوکا کرائے سنستی گوشتی رفضان دیا فاندریں واکانے آگئے مت کیڑ اشتا فسات رنگ جھٹ سن مردم دست نویم بینم سکی جھٹ کو چمار تسن آفاشی شاہر رنباں پوچھتا بالاند مرگی سنبریڑ کلمہ پڑے تھا چوروا سزیں درا دکھتی رفضان میں آفاب تسو بندس بیڑو نندگ نوی بگراف ڈوبرا پار بیگاں چمیں شوزہ تارا چڑی حد گم یپاری تگن لیر ریخانی دڑی گم ہشتنی کیر کرا پا کرستی چکا اشتی مندے ہنرگا جھٹ سا جو مکڑا تھی لگڑی کشتو درام ایک سامان گوشت برسانی استنی سٹے سمندرہ شیشنا لیا ہنرگا سسٹمی ہمیں نیمہ نوست 2 منٹ پیڑان دار بھی تاریک فی آزمان دیرے کرگا پر نندگان ہے لیزمی جہاں سے ڈولا دکھ گئے شوشی زمین دے ہنگری ملتا وزیران پوجیسا یکی ماما جماعت دے گون سی ہمیں جعفرات کرنا حاجی کبیر پوزا سری دعاتی ہمیں بکر میں پیرون دے کام میں آخری گوشتی میں چوروادا رکھا خدا میں چمام خشا شمبری پھر معافی کسان داشتنے رفضان بدر چیروی پیغمبران دراکسان مردن فینام کو وسیمی سوال مار کاشتو سر بیتن عرشا منائکم راوری رفضان مرگ دراکسین گردے تے درشت پلی ربا مزائیں توروے لاسا مناڈ شمبری مائی گلزمی حاقا بنا استمنا چے باتیں عشا فندرہ حیرات کنے ماں منسن رو روشی مالا راجاگی پلوا حاجی گر پولی کشیب سید مدری چھوٹتا نجان ترابرازا ہمیں دوست وفی اللہ شکورا کاندت را میرا کسی سا شمبری برفزا ہمیں مرگاشتیں سوری مائی دستی چے بھی زندگی انا چورت باز شاہراڑ گون کپتنے میں یکنی رسول حمد و حضم عزب دنیا استے کھنو مترنگلی برفزان بھیرے چوروے مین دوبرا پیدا نگلیڑ سیمان دران با دوستنا قومانگ ڈکاں پکری سینا لڑییں جاب ماستی خطیں کلاشی گوننی مالا دنا پیسوان کمی رزقان استنیڈ اللہ کھنا تھی استا میں شاعری نیدوانی لوڑے ہمیری ڈک میں جند رزقان دل بری میں پکڑتا منا دمیان پکڑتا نظرنا سوار کیم جیوار کشتو یسر خرچان خوست شمبری میں اوٹوت فاران تیر سین
کارچاں سینگو بچڑی سازیں پشینہ گرسیں تیراں سینڈ تھرنگڑی نشتیں کو لٹاں کٹنے میں برازت کاندہ سے تین سٹن ٹائی اوٹو اگن سیالی علاقانی نبی مگر ہورا میں کوا دیا گندی رودتی قیمتی جوائیں ساڑھتے بارگے میشہ پہندے کاشری بلا رفضان ور پر چیترا ملکاں یلویا چریڑ میں کس وے ڈوکی اکساس دی شہریں نجتاں شمبری زرتڑ سری سیولا ونی محفنا شوکاں جنی وشن نوابا مردگاں بینا مشہور مری مشاہ لکھ سمائی چستال تو صوبہ تکا دین دی ایڑ جتی سکٹا منڈیا ٹپا دیسی چرنتی ایڑ سوری مجیدہ پارتا کوڑے سلامی پجتی بر سوری شکور پلوا فرماش ہزارے رتی دریونی ناڑی جنال بیچن سازاں کشتی دا شوکی ہر دو محفنا بلا نندہ مدر کی پوانتی شرفزاں شہرہ بسکنے دا ڈک بیانا دائس پی